کہ میں تہاݙا اپݨا میزبان، اپݨا دوست، ہک عام جیہا بندہ، سنگر عبدالغفار کنوں۔ کافی ݙینہہ تھی ڳئن، اساں لائیو کینسے، دوستیں نال گپ شپ کینسے لایا، تاں اساں آکھیا کیوں نہ اڄ لائیو آ ونڄوں۔ کل دی ویڈیو وی اپلوڈ کینسے کیتا، اوندے بعد نہ کہ کریندے رہ ونڄوں، بس ایویں تھوڑا بہت مصروفیت دی وجہ کنے۔ باقی اللہ پاک خیر کرے۔ کیا ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے سر؟ ٻیٹھے ہیں کہیں کنے اپݨے نویں ݙینہہ تے۔ مچھر کیونکہ حد کنے زیادہ ہن، تاں اے جالی لڳی کھڑی ہے، ٹھیک ہے نا؟ اے جالی لڳی کھڑی ہے۔ جیڑھے جیڑھے دوست لائیو تے آندے ونڄن، تاں کمنٹس کریسن، تاکہ میں انہیں دے کمنٹ دا جواب ݙیواں۔ ٹھیک ہے نا؟ کمنٹس کریسو اور میری لائیو کوں لائک کر چھوڑیسو۔ کم از کم 2 مہینے تھی ڳئے ہوسن میں لائیو کائنی آیا بالکل۔ چلو میں کہ اڄ گپ شپ لا گھندے ہیں۔ کمنٹس کریسو سارے دوست۔ اختر عبرت، سائیں سلام تھی ڳیا۔ سائیں وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سائیں میرے پیارے بھائی جان اور استاد محترم، ساݙے استاد وی وے شاعری دے حوالے نال اور یوٹیوب دے حوالے نال وی۔ اختر عبرت صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سب کنے پہلے تے تساں اپݨی طبیعت دا حال ݙیسو، جو طبیعت کیویں؟ میں ݙٹھم جو تہاݙا مونڈھا وغیرہ کریک تھیا، پتہ کوئی ایکسیڈنٹ ہے، پتہ کیا ہے۔ میں ݙٹھا ہی، میں فیس بک تے ہم۔ یا باقی دعا وی کیتا سی تہاݙے خاطر خصوصی طور تے کہ ہݨ کیویں طبیعت ہے، ݙساؤ بھلا۔ یا ساری سنگت ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ کمنٹس کریسو بیٹے، کمنٹس۔ اختر عبرت صاحب، میری لائیو کوں لائک کر چھوڑیسو، لائک۔ ہک حوصلہ افزائی تھی ویندی ہے۔ بھائی اتنی دوست تیری لائیو کوں لائک کیتی کن، پسند کیتی کن۔ تے ولا اختر عبرت صاحب، میکوں اے ݙسیسو جو چینل تہاݙا کتھاں پہنچا ودے، کیویں حال ہے؟ چینل کوں مٹھا کیتی پئے وے۔ اڄ کل زہر کینویں ہوندے بہرحال یوٹیوب چینل تے۔ الحمدللہ ٹھیک ہو رہا ہوں آپ کی دعاؤں سے۔ اللہ پاک تہاکوں بے شمار خوشیاں، ترقیاں اور کامیابیاں عطا فرماوے اور جلد از جلد صحت یابی والی لمبی زندگی عطا فرماوے۔ ساݙیاں دعائیں تہاݙے نال ہن، جلد از جلد ٹھیک تھی ونڄو۔ تساں ساݙے مونڈھے وے، سینئر یوٹیوبر ہی وے، سینئر شاعر ہی وے، ساݙے فخر ہے۔ تہاݙی جگہ ہے ایں جا تے، ایں جا تے۔ دل ہی ݙو ہے، دل ہی جا، دل دے وچ ہے۔ ٹھیک ہے نا؟ سلامت رہو۔ لائیو کوں لائک کر چھوڑیسو یار، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن، لائک کر چھوڑیسو لازم۔ محبتاں ہوسن۔ کمنٹس کریسو جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن لائیو۔ ڈیلی ویڈیو اپلوڈ کر رہا ہوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ڈیلی ویڈیو اپلوڈ کریندے پئے وے کہ تے ٹک ٹاک تے یوٹیوب تے ویڈیو اپلوڈ کریندے وے یا مطلب فیس بک تے؟ میں تے اڄ کل تہاکوں فیس بک تے ٻہوں زیادہ ݙٹھے۔ یوٹیوب مٹھا کر ڳیو، کیویں حال ہے؟ ݙسائے بھلا۔ کݙاں نہ ول تہاݙے چینل تے وی وزٹ کائنی کر سڳیا۔ بس، کہیں سبب۔ ٹھیک ہے نا؟ اللہ خیر کرے۔ ہݨ انشاءاللہ تہاݙا چینل آیا کھڑے، ول ضرور وزٹ کریں گے انشاءاللہ۔ اللہ خیر کرے۔ انشاءاللہ جلد پیسے نکلواؤں گا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پیسے نکلویسو۔ فیس بک دو یا مطلب یوٹیوب the income ہے یا فیس بک دی؟ ہک بے حد میرے خاطر خوشی والی ڳالھ ہے، کیونکہ ساݙے بھرا پیسے کڈھوا گھدے نے، آکھو اساں کڈھوا گھدے سے، تاں ٻہوں خوشی والی ڳالھ ہے۔ اساں وی تھوڑے ٻہوں بس متھا ݙتی پیوں، محنت کیتی پیوں، اللہ پاک رنگ لیسی انشاءاللہ۔ ہمت نسے ہریندے۔ تے تڑکدے پیوں حال ݙاڈھے۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، یوٹیوب چینل دی۔ واہ واہ، بہترین، بہترین۔ اللہ پاک تہاݙی انکم وچ برکت لاوے، آمین۔ اور تہاݙے چینل کوں بے حد وائرل کرے، بے حد سبسکرائبر آون، اور تہاݙے ویورز جیڑھے آون، او استاد تہاکوں پہلے پسند کرن، تہاݙی شاعری، تہاݙی ویڈیوز، بعد وچ ساݙے چینل سبسکرائب کرن اور محبتاں ونڈن۔ میں تے ایویں آکھساں۔ اڄ کل کتھاں ہیوے؟ اڄ کل کتھاں ہے؟ چھوٹی زرین ہیوے یا کتھاں وسدے پیو؟ کݙاں دی ملاقات وی کائنی تھی۔ تہاکوں میں سݙیندا رہ ڳیاں۔ غفار بغلانی بھائی ہوݨی کوں سݙیندا رہ ڳیاں میں کہ اختر بھائی ہوݨی کوں سݙی وے ادرس صاحب۔ ولا غفار بھائی ہوݨی آئے ہن۔ او ٹک ٹاکر توں آرے انس، انہیں دے نال ول آئے ہن۔ گپ شپ لایا سے، ویڈیو شیڈیو بݨایا سے، سنگر غلام رسول صابری صاحب کٹھے ہن۔ ویڈیو شیڈیو بݨایا سے، چس چتا سے۔ تہاݙا پچھیا، مو آکھیا نہیں، تھوڑے مصروف ہن، پتہ ہے۔ آہدے پئے ہن بھئی شاعری چھوڑ ڳئے۔ شاعری واقعی چھوڑ ڳئے، کیویں آ رہے؟ فیس بک کا طریقہ کار بتاؤ، کیسے مونیٹائز ہوتا ہے؟ اچھا، عبرت صاحب، میکوں فیس بک پیج دا پتہ کائنی کھڑا ہے، ہک منٹ۔ تیمور ولاگ والے پن، ہائے۔ تیمور بھائی، ویلکم ہو گیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ فیس بک کا طریقہ کار بتاؤ، کیسے مونیٹائز ہوتا ہے؟ اچھا، اختر عبرت صاحب، ایندے خاطر ہک تے ڳالھ اے ہے جو فیس بک پیج شاید پاکستان وچ مونیٹائز کائنی، ٹھیک ہے نا؟ میں جیویں سݨیم نا، فیس بک پیج خاطر غیر ملکی لوکیشن ݙیوݨی پوندی ہے، ٹھیک ہے نا؟ کجھ بندے بعض اوقات جیڑھے وݙے یوٹیوبر ہن، ایں کیتی ٻیٹھن جو 30%، مطلب جیڑھی وی مہینے the income ہوندی ہے نا، 30% او چیندن تے 70% مالک جیڑھا یوٹیوبر ہوندے، اونکوں ݙیندن۔ بعض اوقات ہݨ جیں کوں اساں ایڈمن بݨیندوں، فرض کیتا کوئی کوں اساں ایڈمن بݨا ݙیندوں، یار ٻیلی توں 30% چاویں تے 70% ساکوں ݙیویں۔ او ہوندی مرضی ہے، او ہوندی ایمانداری تے ڈیپینڈ کریندے۔ او اگر چینل ساکوں ہٹاوے، ہٹا وی سڳدے۔ تاں لہذا کہیں تے اعتبار تے کرݨا وی نہیں چاہیدا۔ اعتبار دا دور ہی کائنی۔ ٹھیک ہے نا؟ بندہ خود سعودی عرب یا دبئی کہیں غیر ملک ونڄے ول مونیٹائز کروا سڳدے، لوکیشن we غیر ملک دی ہوسی۔ لوگ، میرا مٹھا تے پیارا ملیر آہدا پئے، ہائے، ویلکم ہو گیا۔ کیف الحال؟ خیر ہوئی ملیر؟ کیا بات ہے ملیر حسنین، سعودی عرب پڄ ڳئے ہݨ۔ واقعی آکھسیں کیف الحال؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ سرائیکی لوگ، حسنین خان، سرائیکی راجہ، الحمدللہ، میاں میاں، واللہ، کویت، صحیح ہے، میاں میاں، اوکے۔ FFNB، اے پتہ کون ہے؟ ہائے لکھی پئن، ویلکم ہو گیا بھائی جان، ویلکم ہو گیا۔ FFNB بھائی جان۔ سرائیکی لوگ آہدا پئے، اے صدیق میاں میاں، یا صدیق میاں میاں۔ خیر ہوئی، جیویں ملیر، بہرحال پتہ تے لڳا جو ویلے توں سعودی عرب جو پہنچ ڳیا، ہݨ کشا نہ کشا سکھدا پئیں۔ ٹھیک ہے نا؟ میاں میاں ملیر، ایویں دل خوش کر ݙتی۔ چلو عربی تے سکھدا پئیں ہیں۔ باقی تیݙی خیر ہوئے ملیر، تیݙے محبتاں لائیو تے آ ڳئی۔ چلو لائیو کن سے ملدے ہن، چلو لائیو تے توں تے ݙیہدا ٻیٹھیں۔ باقی توں آندی لائیو تے، تے میں ریکویسٹ سینڈ کرنا پیاں، اونکوں جوائن کر تے آ ونڄ، گپ شپ لیندے ہیں۔ 10 والا ہے۔ ہاں جی، واٹس ایپ تے میں لنک سینڈ کریندا، اتھاں تلو جیڑھا آپشن ہے نا، اتھاں انہیں تساں جوائن کر سڳدو، ٹھیک ہے نا۔ اے دوست ہو اختر ابرا صاحب، تساں وی۔ اچھا، اختر ابرا صاحب آہدے پن میݙا بیٹا دبئی رہندے۔ جی ہاں، پچھے انہیں کوں اگر او تھوڑا بہت پڑھیا لکھیا ہے، ول اونکوں طریقہ کار وی آندا ہووے، تاں او فیس بک پیج مونیٹائز کر سڳدے۔ اڄ کل تہاکوں پتہ ہے، فیس بک تے یوٹیوب تے ہر چیز ملدی ہے، اویلیبل ہے۔ کوئی طریقہ کار ہووے نا، یوٹیوب تے سرچ کر تے مونیٹائز کر سڳدے ہو خود وی۔ ٹھیک ہے نا۔ باقی لائیو کوں لائک کر چھوڑیسو یار، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن۔ تیمور خان آہدا پئے، تیمور ولاگ، کیا حال ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک تیمور بھائی، تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ تہاݙیاں میں ویڈیوز ݙیہدا رہندا اکثر، روزانہ ڈیلی بیس تے، ماشاءاللہ بہت اچھیاں ویڈیوز ہوندن۔ بے حد محبتاں ہن تہاݙیاں، سب پسند کرن اور ساݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے۔ باقی سارے دوستاں کوں وی سلام ݙیسو چا۔ اللہ ݙتا خان جیڑھا کھجیں چڑھی پیا ہوندے، اونکوں وی ڈبے پیک سلام ݙے چا میݙے۔ اچھا سئیں، سرائیکی لوگ آہدا پئے، آنا پاکستانی یا انڈین؟ خیر ہوئی۔ أنا پاکستانی، أنا پاکستانی، الحمد لله۔ أنت انڈین۔ اے طرح دے میکوں آندی ہے پئی۔ میں ٻیلی الحمدللہ پاکستانی ہاں، توں انڈین ہے۔ سرائیکی لوگ زندہ باد۔ سرائیکی لوگ آہدا پئے کائنا۔ اچھا، اچھا، چلو ملیر۔ خیر ہووے۔ ملیر ݙے حال، عید کݙاں کرواں اپݨے سعودی عرب؟ عمرہ کریں ملیر، گنجا تھیا ہوسیں اللہ دا بندہ۔ تیݙے میں ہک کم ذمے لایا ہامی۔ ݙساویں ولا ملیر۔ وائس تیݙی آئی کھڑی ہے، لیکن میں ایݙے لائیو تے آیا ٻیٹھاں، ولا لائیو بعد سݨدا۔ ٹھیک ہے نا، جواب ہی نہیں ہونا۔ صابر، صابر کیڑھا دا؟ صابر کیڑھا دا؟ صابر بھائی، اپݨی قوم ہی ݙسا ݙیسو۔ تے کیڑھی جگہ توں ولے صابر خان؟ Welcome ہو ڳیا صابر خان، تہاݙی خیر ہووے۔ عمرہ کائنی کیتا؟ کیوں ملیر؟ عمرہ کیوں کائنی کیتا اللہ دا بندہ؟ بھرا میرا رزاق تے سجاد ڳئے ودن، الحمدللہ کلہوکا عمرہ کر گھدے نے۔ اڄ اتھیں ہن، او آکھنے عید اساں اتھیں کنے مدینے پاک، مکے پاک کریسوں۔ ماشاءاللہ۔ خوش نصیبی ہے، باقی بہت جلد انشاءاللہ اے وال وی انشاءاللہ نہ ہوسن، اساں وی گنجے تھیسوں تے عمرہ کریندے ہیں ملیر۔ کل کوں انشاءاللہ پاسپورٹ چاوݨے، پاسپورٹ چا تے ملدے ہیں ملیر انشاءاللہ۔ ٻیا کجھ نہ، چلو دیدار کر تے تیݙے ول ویسوں پئے اساں۔ اوساں سہی بہرحال تیݙے، اگر نال ہوسیں تاں۔ اچھا، تیمور خان آہدے، وعلیکم السلام، خوش رہو تیمور خان۔ سرائیکی لوگ، حسنین خان آہدے پئے، مٹھا ملیر ہفتے عید ہے۔ اچھا ملیر، ہفتے عید ہے۔ تہاݙے پاسے ہفتے عید ہے تے ساݙے پاسے خدا پورا پک کائنی۔ اتھاں کنے تے رات دے 12، 1 وڄے، 11، 12 وڄے ݙسیندن چندر دا، چندر ݙس ڳیا سویرے روزہ ہے۔ تاں او ول ہک ادھ روزہ کھا وی سڳدن۔ تھی سڳدے ساݙی جمعے عید تھیسی۔ شاید آلی ڳالھ ہے۔ ݙو خطبے وی تھیندن، اللہ پاک کرم کرے۔ باقی 30 روزے مشکل نال کرݨ ݙیسن۔ اللہ کرے اساں تے ادوں تھی ونڄن 30 روزے، ساݙی وی ہفتے عید ہووے۔ باقی سرائیکی لوگ آہدے پئے، اوکے ملیر، میاں میاں، اللہ حافظ۔ چلو کوئی مسئلہ کائنی ملیر، مٹھا ملیر، حسنین خان۔ بزی تھی۔ خالی فرق ہے، ہاں۔ فرق دے بعد اوکے، اللہ حافظ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مٹھا ملیر، نو ٹینشن۔ توں لائیو تے آ ڳئیں، بے حد محبتاں ہے، تیری جگہ ساݙے دل وچ ہے۔ تاں بے حد محبتاں، قیمتی ٹائم ݙتی، لو you ہو ڳیا۔ لو you ہو ڳیا، بے حد شکریہ۔ کم کر ملیر۔ باقی جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھن، کمنٹس کریسو ٻیٹھے یار۔ تیمور خان، تیمور خان کتھاں گم تھی ڳئے؟ اختر ابرا صاحب، تساں دی آواز کݙے ول ڳئے؟ صابر خان۔ کافی ݙینہہ تھی ڳئے یار، میں لائیو تے بالکل کائنی آیا لائیو۔ چلو میں کیہا اڄ گپ شپ لا گھنوں۔ ہفتہ جی، اچھا اچھا، ہفتے ہے۔ چلو، ہمت یار، ہفتے تہاݙے پاسے وی۔ یار کوئی دوستیں کوں انوائٹ کر، لائیو تے آویسن۔ انہیں دو لنک شنک بھیج، جیڑھے کٹھے ٻیٹھے ہوون، انہیں دو واٹس ایپ تے بھیج۔ لائیو کوں لائک کر چھوڑیسو یار، لائک۔ ہک حوصلہ افزائی تھی ویندی ہے، باقی ایندے پیسے کائنی ملدے رہندے لائک کرݨ دے، ٹھیک ہے نا؟ ہک حوصلہ افزائی تھی ویندی، ملی اتنی دوست ساݙی لائیو کوں پسند کیتے نے۔ سرائیکی لوگ آہدا پئے کمنٹ بہت کر لیتا ہے، لیٹ تمہارے پاس 3 منٹ کے بعد۔ اچھا، ٻہوں لیٹ آندن کمنٹس، 3 منٹ دے بعد۔ صحیح ہے، صحیح ہے منیر۔ محبتاں منیر، کمال محبتاں۔ تیݙی خیر ہووے۔ منیر حسنین لکھدے سرائیکی لوگ۔ اوکے، آپ اللہ حافظ۔ ٹھیک ہے، ٹھیک ہے منیر۔ شکریہ۔ Thank you, thank you بھائی جان۔ Thank you. اوندے بعد ہفتے ہفتے تیمور ولاگ۔ چلو، تہاݙے پاسے ہفتے عید ہوسی، تے ساݙے پاسے کوئی پورا پتہ کائنی۔ اے ݙیکھ، مچھر شچھر ہن تے اساں جالی لئی کھڑوں۔ اے جالی لڳی پئی ہے۔ ٹھیک ہے نا؟ نویں جئیں تے میں ٻیٹھاں، اینجھے ویلے۔ میں کہیں جا تے ٻیٹھوں، کوئی دا شور مور نہ ہووے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تیمور خان، کیڑھی جگہ تے رہندا پیوں وے، اللہ دا بندہ؟ بسیم وچ ہی؟ کیڑھی جا تے فرتاں کریندا پئیں؟ میں آپ گسیم ہاں، میں گسیم۔ جناب سنا، کیونکہ میرے بھرا وݙے بھائی جان ہوݨی گسیم مزرعہ کیتی۔ ٹھیک ہے نا؟ خیر، میں نا اکثر گسیم کھڑدا نہیں میں نا۔ کمنٹس کریسو ٻیٹھے یار، جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھے۔ کمنٹس لازم کریسو۔ ادھ گھنٹے دی لائیو چلیندے ہیں، بعد وچ اینڈ کریسوں۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں، مارے ہوئے پر ہیں۔ توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں۔ کوئی ارادہ چا ݙتا، سکھݨا وعدہ چا ݙتا، ݙکھ زیادہ چا ݙتا، کیوں جو پتھر ہیں اساں۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں، مارے ہوئے در۔ جیڑھے جیڑھے دوست لائیو ݙیہدے ٻیٹھن یار، لائک کرو اور کمنٹ کرو، کمنٹ بھائی جان، بھائی جان کمنٹس کرو یار، کمنٹ سے حوصلہ افزائی ہو جاتی ہے، حوصلہ افزائی۔ باقی ان سے اپنا لائک سے بھی پیسے بالکل نہیں ملتے، بالکل انکم نہیں ہوتی۔ اوکے ہو گیا نا؟ یار، شاید مجھے لائیو کو اینڈ کر دینا چاہیے۔ میرے پیارے بھراوو، دوستو، اڄ دی لائیو جیڑھی ہے، او صرف اور صرف 20 منٹ تے اینڈ کریندے پئے ہیں۔ انشاءاللہ کہیں ٻئے ویلے، کہیں ٻئے لائیو تے ضرور ملاقات تھیسی، گپ شپ لڳسی انشاءاللہ۔ اللہ پاک خیر کرے۔ باقی ہݨ گھندے ہیں اجازتاں، ٹھیک ہے نا؟ تہاݙی زندگی دی خیر ہووے، خوشحال رہ ونڄو سارے دوست۔ 20 منٹ دی لائیو پوری تھیندی پئی ہے۔ تے ہݨ گھندے ہیں اجازتاں، سارے دوستاں کنے اجازتاں۔ اللہ پاک کرم کرے، انشاءاللہ بہت جلد ملدے ہیں۔ تے 5 منٹ 5 سیکنڈ رہندے پئن، ہݨ کریندے پئے اجازتاں، گھندے پئے اجازتاں۔ اللہ حافظ۔